Devandas پيٽي ڪرڻ. ڪڏهن؟ بولو گرديو ڀڳوان ڪي جئي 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 جئي. لوگا ڀرم نه ڀولو ڀائي. لوگا ڀرم نه ڀولو. لوگا ڀرم نه ڀولو. خالق خلق خلق ۾ خالق. خالق خلق خلق ۾ خالق. پور رهيو سرو ٺاهي. پور رهيو سرو ٺاهي. ايڪ نور تي سڀ جڳ اپجو. ايڪ نور تي سڀ جڳ اپجو. ڪون ڀلي ڪون مندي. اول الله نور پاڻ. قدرت ڪي سڀ بندي. اول الله نور پاڻ. قدرت ڪي سڀ بندي. ماٽي ايڪ انيڪ ڀانتي ڪر. ساجي ساجن هاري. ساجي ساجن هاري. ناڪش پوچ. پوچ يعني نشڪرش. ڪوئي نشڪرش نهين نڪلتا. ناڪش پوچ ماٽي ڪي ڀانڊي. ناڪش پوچ ڪمهاري. ناڪش پوچ ڪمهاري. ايڪ نور تي سڀ جڳ اپجو. ڪون ڀلي ڪون مندي. اول الله نور پايا. قدرت ڪي سڀ بندي. سڀ ۾ سچا ايڪو سوئي. تس ڪا ڪيا سڀ ڪڇ هوئي. تس ڪا ڪيا سڀ ڪڇ هوئي. حڪم پڇاني سو ايڪو جاني. حڪم پڇاني سو ايڪو جاني. بندا ڪهيئي سوئي. بندا ڪهيئي سوئي. ايڪ نور تي سڀ جڳ اپجو. ڪون ڀلي. الهه الک نه جائي لکيا. گر گڙ دينا ميٺا، گر گڙ دينا ميٺا. ڪهي ڪبير ميري شنڪا ناسي، سرو نرنجن ڏيٺا، سرو نرنجن ڏيٺا. ايڪ نور تي سڀ جڳ اپجيو، ايڪ نور تي سڀ جڳ اپجيو. ڪون ڀلي گڻ ڀلو، ڪو اول الله نور پايا، قدرت تي سڀ بندا. اول الله نور پايا، قدرت تي سڀ بندي. ايڪ نور تي سڀ جڳ اپجيو، ايڪ نور تي سڀ جڳ اپجيو. ڪون ڀلي گڻ ڀلو، ڪو اول الله نور پايا، قدرت تي سڀ بندي. ڪو اول الله نور پايا، قدرت تي سڀ بندي. هي گيت ڪبير جو، هي گيت تڏهن ئي اندرئون نڪرندو جيستائين ماڻهو پرماتما، اهڙن سنتن پرماتما ۽ ويڪتي نه چيو آهي. ائين ڀڳوان سويڪار نه ڪيو اٿئون. ڀڳوان پرماتما يعني ڪوئي ويڪتي نه، پرماتما ڪوئي ويڪتي نه. ڀڳوتا هڪ ڀڳوان نه، مطلب جيئن ڪوئي مرد هجي ۽ پرائي ماڻهوء جي اندرين جيڪي سوچ آهي، توهان سڀن جي به سوچ مان سمجهان ٿو اها ئي هوندي، ڪنهن کان به پڇندس ڀڳوان، چوندو ها ڀڳوان، ڀڳوان يعني پلنگ، پلنگ يعني پرش، نه ڪوئي ڀڳوان پرش نه، پرماتما آهي ته سڀ آ. جي اگر ماڻهو ائين چئون سوچون ٿا ڪوئي ڀڳوان آهي ته ڪوئي پرش نه، اڪيلو پرش ڪيئن؟ پرش مان ڪجهه به ٿي نه سگهندو. جيستائين استري ناهي، هي سڄو کيل، پوري سرشٽي، جيو، جنتو، پسو، پکشي، پوري سرشٽي ٻه آهن، پرش ۽ استري. جي پرش ڀڳوان آ، ائين ڪوئي ڀڳوان ئي هجي يا هن سنسار ۾ پرش ئي هجن، سنسار ٿي ئي نه سگهندو. ڪيئن ٿيندو سنسار؟ پرش ڇا ڪري سگهندو؟ يا استري هجي ڪائي هڪ ته ٿي نه سگهندو سنسار، جيستائين استري نه هجي. ڏينهن ڏينهن هجي ٿي نه سگهندو، رات ان سان گڏ آهي. ڏينهن آهي ته رات آهي، سک آهي ته دک آهي، ڌرتي آهي ته آڪاش آهي، پرش آهي ته استري آهي، انڊو آهي ته مرغي آهي، گانء آهي ته بيل آهي، شير آهي ته شيرني آهي. ائين هڪ نه ٿي سگهندو. تيئن ئي پرماتما ڪوئي پرش ناهي، ائين ماڻهو جي ڌارڻا آهي، ڇو جو شاستر به پرشن لکيا آهن. ان ۾ به ائين پرش پرڌان ڪيو. نه ائين نه. ڀڳوان اگر آهي، توهان جيڪي به آهيو هتي ويٺا آهيو، جوڙ جا ويٺا آهيو. ماء ۽ پيء کان ڄاوا آهيو. ماء ۽ پيء اهو ٻئي ملائي ڪري هڪ آتما آهي. هي اڄ مان گيان جيڪو ڪڍيو آهي، ٻن مان آخري جڏهن هڪ ڪندين، جنهن کي اسان هندو ڌرم ۾ پوري وشو ۾ هڪ هندستان ئي آهي، جنهن پرماتما جي انوڀوتي ارڌ ناريشور سان ڪئي وئي آهي. ارڌ ناريشور توهان فوٽو ڏٺا هوندا، بلڪل اڌ تي هڪ گورو هڪ سانورو. توهان ڏٺا آهن سڀني فوٽو، جنهن کي چوندا آهن ارڌ ناريشور. اڌ پاسي شو هوندو آهي، اڌ پاسي پاروتي هوندي آهي. اصلي کيل اهو ئي آهي. هو جيڪي توهان پاروتي ۽ شو، اهي ڪلپنائون آهن، اهي هتي ئي آهي سڀ، سڀني ۾ ۽ وري ٻن ۾ هڪ آتما هڪ ئي آهي. استري ۽ پرش جي جوڙ سان آتما هر ماڻهوء ۾ اها هڪ ئي آ ته هي سڄو جيون جيڪو اسان کي پرماتما ڏنو آ ان جيون ۾ سڀن جي لا هڪ ئي ڳالهه آهي. هڪ پرشن اٿندو آ هر ستسنگ ۾. جيون جو لڪش ڇا آهي؟ هڪدم اتر ملندو آهي، پرماتما کي پائڻ. دارشنڪ اتر آهي اهو. پرماتما کي پائڻ، ڪوئي ڀاڪي پائڻي آهي پرماتما کي يا پرماتما ڪوئي آهي؟ ڪوئي پرماتما ناهي جنهن کي تون پائين. پايو ٻاهريون ڌن ويندو، ٻاهرين شيء پائبي آهي. ڌن پاتوسي، يش پاتوسي، مڪان پاتوسي، پراپرٽي پاتيسي. اها شيء آهي ڪانه جيڪي اسان پايون. اها سمجهه، اها پائڻي ناهي. پاتل ئي آهي. ان کي ئي سمجهڻو آهي. پاتل ئي سڀني کي ٻار کان وٺي وڏي تائين. اهو ئي پرماتما هي سنسار جيڪو ٺهيل آهي ان ئي سنسار ۾ سرشٽا ئي سرشٽي، سرشٽا ٺاهڻ وارو ۽ سرشٽي ٻئي هڪ آهن. جيئن ڪوئي نرتيه هجي ته نرتيه ۽ نرتڪ الڳ نه آهن. نرتڪ ۾ ئي نرتيه آ، نرتيه ۾ ئي نرتڪ آ. سنسار ئي پرماتما آهي، پرماتما ئي سنسار آهي. توهان ڪنهن پرماتما کي ڪنهن مندر ٽڪاڻي ۾ ڳوليندا آهيو ڪنهن تيرٿ تي ڪجهه نه ملندي، ڪجهه به نه ملندي، ڪيڏانهن به گهم، تيرٿ، يگن يا ڪجهه به ڪر، نه ملندي. پرماتما سڀن کي پات جن انوڀوتي ڪئي ۽ ڪبير جي انوڀوتي هئي، لوگا ڀرم نه ڀولو. ڀرم ۾ ٿا ڀلجو ته توهان کي شاسترن ڪنهن اهڙن شاسترن اهڙو منجهائي ڇڏيو آهي، مان ڏسان ٿو ماڻهن کي بچپن کان ئي وٺي ائين سيکاريو آهي هي ڀڳوان آهي. هن ڳالهه ۾ ٿوري ڪٺن ڳالهه ٿي، جيستائين تون ناستڪ نه ٿيو آهين. تيستائين اها ڳالهه نه سمجهندو. ناستڪ جيون ۾ جنهن نهه ڪئي آ. هاڻي توهان سان ته جيڪو ٿي ويو ٿي ويو. هاڻي ته توهان جي عمر به ٿي آ. جيڪو ٿي ويو سو ٿي ويو. باقي رب رحت سان هاڻي به سمجهه. جب جاگي تب سويرا هاڻي به سمجهجانء پر مان اڳتي جي ٻارن جي لاء توهان کي چوان ۽ توهان جنهن ڳالهه جي لاء خوش ٿيندا آهيو اهو غلط اٿو توهان ٻار کي. ڀڳوان ٻڌائيندا آهيو هي ڀڳوان آ ۽ خوش ٿيندا آهن هتي پيري پئي آ هتي هي چئي هي ڪري آ هتي هي ڪري آ هي هنومان چاليسا پڙهي آ هي ائين ڪري آ ۽ توهان سوچو ٿا اسان جو ٻار ٺيڪ ٿو ڪري؟ نه نٿو ڪري ٺيڪ هڪدم پاکنڊي نڪرندي. اڄ به ٻار آهن وري ان کي توهان ٻار اڄ جيڪي ڄاوا آهن بڙيا آهن هاڻي ٻار مست تيز تر ۽ تيز هجي ناستڪ هجي ٻار جيترو ناستڪ هجي اوترو سٺو. توهان ٽوپيون پارائي ٻارن کي چئو ٿا هيئن هيئن ڪر هيئن ڪر زندگي ڀر ڪجهه نه ڪري سگهندي ڀڳوان ته اهو ڄاڻي ئي نه سگهندي تو جيڪو ٻڌايوسين اهو ئي ڀڳوان مڃيندو. پرماتما مڃڻ جي شيء آهي ئي نه. پرماتما جيستائين ۽ اهو ئي ڄاڻيندو جيڪو پهريون نه ڪندو. جيڪو نه ڪندو. نه ايسي نهين. ٻار آهن. ماء چيس ٿي، بابا ڪو پانء پرو. نه. مائي چوندي آ، بابا توهان جي ڦوٽوء کي روز جئه ڪندو آ. مان ڪندو ناهي، تون ڪرائيندي آ. چي نه بابا قسم سان مان نه ڪرائيندي آهيان، پاڻ ڪندو آ. مان توکي ڏٺو اٿئي تڏهن ڪري ٿو. چي نه نه پاڻ ڪندو آ، توهان جي ڦوٽوء کي جئه ڪندو آ. ۽ جيڪو منهنجي ڦوٽوء کي جئه ڪندو آ ته مان کي ته ڀاڪيون پائيندو. ساڪشات بيٺو آهيان مان. مان کي ته چميون ڏيندو، ڀاڪيون پائيندو، جيڪو مون کي جئه ٿو ڪري. چي ها، مان ڏسانء، ڏيکارين. هاڻي ڪڇ ۾ اٿس ٻار. اڃا هٿ لڳايان ته مان ادھر آ، هٽ، ناهي. مان ٻڌ، مان کي جئه ڪندو آ. هي وڙهي ٿو پيو، جئه ٿو ڪري. چي بابا تان ڪندو ته آهين. مان ڪندو ناهي، تون ڪندي آن ته هو به ٿو ڪري. تون سيکارينس ٿي. نه سيکار. ماڻهو نه سمجهندا آهن هن ڳالهه کي، منهنجي ڳالهه کي نه سمجهندا. چوندا بابا ٻارن کي اهي هاڻي سنسڪار ڪونه. نه گوبر نڪرندي ٻار، گوبر. گوبر گڻيش خبر توکي به ڪانهي؟ توکي خبر آهي ته پرماتما آهي اهو؟ ڪيئن ڪيئن تو به ٻڌو آ. ڪانو سني جھوٺ سب، اپني ديکي بات. ديکي ديکي ديکيئي ڪيا ڪنچن ڪيا ڪانچ. ڪانو سني جھوٺ سب جھوٺ. جيڪو به تو ٻڌو آهي پرماتما جي پرتي سڀ ڪوڙ ٿي. ان ڪري ڪوڙ ٿو چوان جو تنهنجي انوڀوتي ڪانهي ڪا. تون ٻڌي ڪري ڪيو آهي. ٻڌي ڪري نه، ڄاڻي ڪري ڪر. پوء ٿي اصلي ڳالهه. هي جيڪي به سنت اتيت ۾ ٿي گذريا آهن، گرو نانڪ هجي، ڪبير هجي، روداس هجي، چاهي ميران هجي، چاهي. بلي شاهه هجي، چاهي پلٽو هجي، چاهي چرڻ داس هجي، چاهي ڪهڙا اهڙا وڏا وڏا سنت ٿي گذريا آهن. اهي ڀيڙ جا احسان آهن، اهو ڀيڙ جو گيان آهي. سڀ ڀيڙ، ڀيڙ ٿيندي آهي رڍن جي. سينهون ڪي نهين لهڙي، شينهن جي به ته نه ٿيندي آهي. شينهن جي، شينهن توهان جهنگل ۾ وڃي ڏسو ته سهي، هڪ جا ٻه، ٻه به نه هوندا آهن، هڪ. ۽ رڍون، ۽ جاڏي رڍ ويندي آهي تاڏي پلٽن. ۽ ستيه ڪڏهن به، ستيه جنهن کي چئجي، ستيه يعني پرماتما، ڀڳوتا. اهو ڪڏهن به ڀيڙ ۾ نه ملندي، اڪيلي ۾ ملندي. هي گرو نانڪ اڪيلو ٿيو، ڪبير، رويداس، ٻڌ، مهاوير، محمد، موزيس، سقراط، هي سڀ اڪيلا ٿيا هيا. ڀيڙ جا سانا، ڀيڙ ۾ ست ملندي نه، ڀيڙ ته هڪ جاڏي ويندي آهي. هڪڙو ماستر ٻارن کي اسڪول ۾ پڙهائي پيو، چيائين هڪڙي بائونڊريء ۾ 10 رڍيون، 10، گول گول گهمن پيون، هڪ رڍ نڪري وئي، ڇلانگ لڳائي ڪري ديوال پار ڪري وئي. ٻڌايو گهڻيون بچيون. ڇوڪرا ويٺا، هڪڙو ننڍڙو ڇوڪرو زور سان ٿو لڏائي پيو، هيئن. ماستر کي اڙي تون ڪيئن ٻڌائين، تون ڪڏهن ڪوئي اتر ئي نه ڏنو آ، ڀيڻا گڌا، توکي ڪيئن خبر پئي گهڻا بچيا، هيئن به ڪري، چئي اها مون کي ئي خبر آهي. چئي توکي خبر آهي گهڻيون بچيون، هڪ به نه. هڪ به نه ٿي. چريا مان توکان پرشن ڪهڙو ٿو پڇان. ڏهه رڍيون گهمڻ ۾ هڪڙي نڪري گهڻيون بچيون؟ چيائين گڻت وڃي تون ڄاڻ، مان کي رڍيون آهن، اسان جي گهر ۾ آهن رڍيون، هڪ نڪرندي آهي سڀ هلي وينديون آهن. چيائين تنهنجي گڻت تو وٽ هجي. سچ پڇي ڇو؟ ڀيڙ جاڏي ڏسندي هيڏي اوڏ ڀڄندي. هتي اڪيلو ٿيڻو ٿي. هي ڀيڙ جو گيان ناهي. مان ائين نٿو چوان تون ٻڏي اچ، مان ته ائين چوان ئي ڪانه ٿو، اڪيلو ٿي اڪيلو ڄاڻيندين جڏهن تون پنهنجي اندر ۾ پرارٿنا جي دوارا ڄاڻ، پريم جي دوارا پريم ۽ پرارٿنا يا ڌيان، پڌتيون ٻه ئي ۽ ڌيان به تون، پرارٿنا به تون، اها ڳالهه سڀني کي پاڻ ڪرڻي آهي، تنهنجي بدلي. چار ڳالهيون، هڪ، ڀوڄن، متان ائين سوچين تون ڀوڄن ٺاهيندو هجين ۽ ڪوئي ڪم پئجي وڃي ٻئي کي چئين هاڻ منهنجي بدلي کائي وٺ، نه ٿيندو. شادي، ڦيرن جي تياري ٿيندي هجي يا ڪوئي اهڙي ڳالهه ٿي وڃي، ڀئي توکي سامهون اهڙو ڪم اچي وڃي. ائين ٻئي کي نه چئي سگهندين ته منهنجي زال سان ڦيرا پاء. ڦيرا توکي ئي پائڻا آهن، ڀوڄن توکي ئي ڪرڻو آهي. مرڻ جي جنهن مهل سامهون ايندي ته مرڻو به توکي ئي پوندي. تنهنجي بدلي ٻيو نه مرندي. چار ڳالهيون اهي سڀني کي پاڻ ڪرڻيون آهن ۽ چوٿين جيڪو هتي ويٺا آهيون. ستسنگ، ستسنگ به توکي ئي ٻڌڻو آ، تنهنجي بدلي ٻيو نه. چار اهي ڳالهيون سڀني کي پاڻ ڪرڻيون. ڳالهه توکي پنهنجي اندر مان ئي نڪرندي. ٻاهرون ڪجهه پڙهي ڪري يا ٻڌي ڪري يا ڪجهه به ٻڌ ڀلي، ٻڌ ڀلي. انوڀوتي سڀني کي پاڻ ڪرڻي آ ۽ گيان پنهنجو پرائو نه. وڏا چوندا عقل اڌارو اونڌهه. ٻيو چئي ۽ تون ڪرين پوء ته اونڌهه وارو گيان ٿئي. هڪڙي ڀائيء سيٺ کي ڪنجوس هيو، ڏاڍو ڪنجوس. اتي ڪنجوس. ڪوئي مائي نه ٽڪيس. پيسن تي ڪٽ پٽ، نه اچي ڪٽ پٽ، پيسا ڪٽي مائيء جا ڪٽ پٽ، سڀ ڀڄي وڃنس. زال چلائيندي اڄ تراء ڪم ڪاٿي ٿو هلي؟ باسڻ ڪير ملي، فرش، هيڏي روٽي، هيڏي ڏايو ويو هي. مائي ته پٽيندي پاڻ کي چوندي آهي منهنجو مڙس ڪنجوس، اسان جي گهر ۾ ڪوئي ٽڪي ئي ڪانه ٿو. مڙس ڪو مارواڙي هوس، پڪو. هڪ ڀيرو بازار ۾ ويو ۽ هڪڙو ڇوڪرو بيٺو هيو. ڏٺائين دادا اهو سرير سان لڳي ٿو بکيو آ. دادا هن کي روٽي نه ملي آ. مارواڙيء پڇيس ته بوک آهي؟ چيائين ها. چيس ڪام ڪري گا؟ چيائين ها. چيائين ڦر ڪڇ لي گا؟ چيائينس مون کي صرف ٽي ٽائيم روٽي کارائي مون کي ڪجهه نه کپي. اري يار يي بڙهيا چي رهوگي وهان هماري پاس؟ چي ها رهين گي ڀي تمهاري پاس. چي هل هاڻي هل. گهر واري ڏاڍو خوش ٿي اري ٻڌين ٿي هي آيو ٿي فرسٽ ڪلاس آيا وري هندي سنڌي نڪري ڪوئي ويٺا آهن هندي. چي يي آيا هي ڪجهه نهين لي گا صرف کانا کائي گا تين ٽائيم. بڙهيا هي، سستا هي، اس ڪو رکو. اس ڪي بيوي ڀي خوش هو گئي. ڪام اس ڪو جو بولتي ٿي وو هي ڪرتا ٿا. جو اس ڪو بولتي ٿي وو هي اس ڪو اپنا ٿا هي نهين ڪڇ ڀي. کانا کائي، ڪام ڪري. ايڪ بار لڙڪي بياهي هئي ٿي، معجون بنانا ٿا، اس ني ديي. ڇوهاري ديي. بولا اس ڪو ڇيل ڪي آئو. گيا ڇيلني، بولا ڇيل ڪي آئو، تو ڇيل ڪي آ رها هون، تو ڇلڪا ڊال رها ٿا نالي مين اور ڪڪڙي رک رها ٿا. جب پورا هو گيا آيا سيٺاني ڇيل ڪي آيا. هي ڪيا ڪيا؟ بولا آپ ني ڪها نا ڇيل ڪي آئو. अरे पागल, इसकी खाल चाहिए और तुम खाल खाल फेंक दिया था नाली में छुआरे की। मेरे को खाल चाहिए, ककड़ी नहीं। कि मेरे को क्या मालूम। कि आयदा से ध्यान रखना, ठीक है। फिर दूसरी बार अखरोट दिए, उसके छिलके नाली में डाल के और गरी नहीं उसके गरी डाली में डाल दिया। मतलब उल्टा ही काम किया सब। अब सेठानी ने कहा ऐसे काम कोई नहीं किया करो जब तक हम कुछ न बोले। बोला ठीक है, जैसे तुम बोलोगे फिर बाद में करूँगा। सेठ गया बाजार घोड़े पे, बटुआ लिया पैसों का और घोड़े पे चला। थोड़ा घोड़ा हिलने लगा, बटुआ गिर गया रास्ते में। बोला मना किया है, जब तक हम कुछ न बोले तब तक कुछ न करना। बाजार पहुंचे, जब सामान लिया, सेठ ने देखा बटुआ है नहीं। बटुआ कहाँ गया? वो तो बोला गिर गया। और गिर गया तुम उठाए नहीं। आपने बोला जब तक हम न बोले कुछ तब तक कुछ न करना। बटुआ तो गया। अरे तुम्हारी तो, बोला तुम जो भी गिरी चीज हो उसको उठाओ, ऐसे नहीं करते, उठाया जाता है। ठीक है। और फिर जब वापस आया, घोड़ा चल रहा था, घोड़े ने लीड की। बोला सेठ ने बोला जो गिरे उसको उठाओ। और वो उठा के और आया सेठ के पास। सेठ मेहमान के पास बैठा था, ये देरी से आया, आके टेबल पर रख दिया। बोला क्या लाए हो? बोला जो गिरी हुई चीज़ थी वो लाए हो। खोल के दिखाया। बोला तुम्हारा बिल्कुल दिमाग ठीक नहीं है, ये बड़ा ये क्या कर रहा है? ये उधारा उधारा ज्ञान, ज्ञान नहीं, ज्ञान हो अपना। परमात्मा का भी ज्ञान सुना सुनाया नहीं, अपनी अनुभूति से, अपनी जानकारी से परमात्मा क्या है। परमात्मा जो तुमने सुना है और तुम अपने बच्चों को भी ऐसे ही बता रहे हो, गलत कर रहे हो। बच्चे को कुछ भी नहीं, अभी जो तुम्हारा उसका काम है पढ़े लिखे, ये न देखे कौन सा भगवान क्या है, तुम न बताओ। वो बड़ा हो तो उस चीज में वो नास्तिक हो। मैं तो कहता हूँ जो नास्तिक नहीं हुआ है कभी भी आस्तिक नहीं होगा। और आस्तिक तुम लोग अपने को कहते हो, हम आस्तिक हैं। मैं लोगों से पूछता हूँ भगवान को जानते हो, मानते हो? बोला हाँ मैं मानता हूँ। जो मानता है वो आस्तिक नहीं है। आस्तिक तो वो है जो परमात्मा को जानता है, जिसका परमात्मा में जीना है, वो है आस्तिक। जैसे गुरु नानक है, बुद्ध है, महावीर है, ये जानते हैं। ऐसे आदमी जो परमात्मा को जानते हैं, उनका व्यवहार आप जैसा व्यवहार नहीं है। आप भगवान को मानते हो और गलत करते हो। जो भगवान को मानता है और गलत करता है, गलत क्या? घर में झगड़ा करते हो, गालियां निकालते हो, तो परमात्मा को मानते हो। अगर परमात्मा को जानोगे, ऐसा काम कभी नहीं करोगे। तुम वैर भी करते हो, झूठ भी करते हो, झगड़ा भी करते हो, ठगी भी कर लेते हो। मैं देखता हूँ लोग मंदिर जाते हैं। एक पिताजी अपने बेटे को सुबह सुबह बोल रहा है, बेटा उठ गए? बोला हाँ पिताजी उठ गया। वो जो मैंने कहा था मिर्ची में वो बुरादा मिलाने के लिए लाल रंग का वो डाल दिए मिर्चे के पिसे हुए मिर्चे में। बोला हाँ पिताजी डाल दिया। और वो जो गुड़ में बोला था वो कचरा डाल देना, वो डाल दिए? बोला हाँ पिताजी डाल दिया। वो दाल में वो शादी वाली दाल मिला दी? हाँ पिताजी मिला दिया। बोला चलो अब मंदिर चलते हैं। ये भगवान को मानता है, जानता नहीं। जो जानेगा, कोई ऐसी चीज मिलावट वाली कभी नहीं, कभी भी नहीं। जो जानता है वो बोलेगा ये भगवान آهي. वो तो भगवान मानते हो मंदिरों में, गुरुद्वारों में, टिकाणों में, यहाँ वहां मानते हो, अपना घर नहीं देखते। मैं तो कहता हूं तुम्हारा दुकान मंदिर है, तुम्हारा घर मंदिर है, वहां ही भगवान है, तुम्हारे में ही है। तो तुम्हारी माँ पिता में ये पूरा सत्संग काहे के ऊपर? स्वामी जी ने भी कहा, सभी संतों का ये घट घट में हर जू बसे। हर जू किसको बोलते हैं? हरजू किसको बोलते हैं? कभी आपने जाना है? हरजू बोलते हैं हरि, वो सब में जो व्यापक है, घट घट में, हर घट में, सब में सच्चा एको सोई, तिसका किया सबो कुछ होई। उसी का ही के सब में हुई है। तो फिर तुम ये जानोगे कैसे? जानोगे कबीर ने आखिर में क्या कहा? अल्लाह यानी परमात्मा, अल्लाह अलख जिसको लखिया न जाए, अल्लाह अलख न जाए लखिया, वो उसको लख नहीं सकते। यानी मन से तो वो लखा न जाए। ये जो मैं अभी कह रहा हूँ वाणी से भी कहा न जाए। मैं परमात्मा को क्या कोई भी संत तो कह नहीं सकता। क्या कर सकता है? इशारा। परमात्मा ऐसी चीज है जिसको लख नहीं सकते, कह नहीं सकते, सिर्फ इशारा करके हम बताते हैं। हर कोई उसकी अपनी अनुभूति करे। परमात्मा कोई व्यक्ति नहीं है, परमात्मा कोई व्यक्ति नहीं है ऐसे अकेला जैसे मैं बैठा हूं, ऐसा कोई भी नहीं है। परमात्मा समष्टि एक ही है, एक। गुरु नानक देव की पहली पौड़ी उसकी अनुभूति जब निकली ध्यान के द्वारा, गुरु नानक की पहली अनुभूति, पहली पौड़ी जो परमात्मा के लिए इशारा किया, क्या किया? एक ओंकार। इसका अर्थ है एक ही, एक ही, एक ही, एक ही वो नूर है। जैसे एक आकाश है वैसे एक ही है वो एक। आप सोचते हो इतने आदमी, इतने पूरा संसार है, एक कैसे हो सकता है? जिनने जाना है कहाँ है? कबीर ने भी कहा, हमने जाना, हमने एक को एक कर जाना। दो कहे तिने ही दोजक। दोजक बोलते हैं नर्क, ये इस्लाम धर्म की भाषा है। हमने एक को एक कर जाना, दो कहे तिने ही दोजक। दोजक यानी जिसको हम बोलते हैं नर्क। दो कहे तिने ही दोजक जिन नाही पहचाना। अगर तुमने उसको नहीं पहचाना हो तो तुम जो जी रहे हो, देखो कैसे जी रहे हो, ये जीना नहीं है। जीना उन संतों का है जिनने एक जाना था, सब में व्यापक था। दो कहे तिने ही दोजक, उनको नर्क वर्क कुछ भी नहीं है, स्वर्ग भी नहीं। ऐसा नहीं तो नर्क नहीं तो स्वर्ग नहीं, नहीं, वो बोलते हैं स्वर्ग भी नहीं चाहिए हमको। एक तीसरी चीज होती है जो पूरे हिंदुस्तान में एक ही चीज है, उसका नाम है आनंद। आप एक या तो सुख को जानते हो या दुख को जानते हो, दोनों ठीक नहीं है उसके लिए। ज्ञानी के लिए ये दोनों ठीक नहीं, सुख भी उसके लिए नहीं। सुख है तो पीछे दुख आएगा ही आएगा। तुम क्या समझते हो? जो सुखी है उसको दुख नहीं है। गरीब शाहूकार को देख रहा है और शाहूकार गरीब को देख रहा है। अब जाके गहराई में देखो तो सही। तुम बोलते हो शाहूकार बहुत बढ़िया खुश है, नहीं है, नहीं है खुश। मैं जाके देखा हूं, नहीं है खुश। वो तो गरीब से ईर्ष्या करता है साहूकार। कैसी ईर्ष्या? वो देखता है गरीब जो सो रहा है घोड़े बेच के, ऐसी नींद उसकी देखता है। एक साहूकार मेरे साथ था, एक गरीब मशीन चल रही थी, जीटी मशीन, पानी खोदने वाली, बड़ी 12 चक्कों वाली, कितना आवाज होता है, पूरे मोहल्ले में आवाज होता है उसका। और एक लड़का जो काम करके मशीन चल रही थी, सो रहा था, ऐसी नींद थी, ऐसी नींद थी, साहूकार कभी नहीं किया होगा ऐसे। घोड़े बेच के सो रहा था बढ़िया। मेरे को बोला, बाबा देखो उसकी नींद क्या है, देखो ईर्ष्या कर रहे हो तुम, गरीब उस बेचारे को यही तो है। और साहूकार बोल रहा है, वो गरीब बोल रहा है, साहूकार देखो कितना मजा ले रहे हैं। अरे जाके गहराई में देखो, न साहूकार दुखी है न गरीब दुखी, दोनों, साहूकार भी सुखी नहीं है, गरीब भी सुखी नहीं है। सुखी कौन है? जैसे कभी हमने एक को एक कर जाना, दो कहे तिन्हीं दुजक जिन नाही पहचाना, एक पवन एक पानी एक ज्योत संसारा, एक खाक घड़े सब भांडे साजी साजन हारा। एक खाक माटी एक, अनेक भांत कर साजी साजन हारे। माटी एक ही है, इतने ही, लाइट एक ही है, सब बल्ब चल रहा है, फ्रिज चल रही है, गाड़ी चल रही है, सब लाइट से हो रहा है। पीछे क्या है? लाइट है। ये अलग अलग है। ये बत्ती फूट सकती है, फूटेगी, लाइट नहीं फूटेगी। लाइट पीछे एक ही है, फिर उसमें दूसरा लग जाएगा, आदमी मर जाएगा, लेकिन आत्मा नहीं मरती, फिर दूसरा शरीर आएगा। आत्मा कभी नहीं मरती। इसी को तो जानना है, यही तो परमात्मा है, इसी को ही जानना है। लाइटें इतने बल्ब लगे हुए हैं, फूट सकते हैं, फूटेंगे दूसरा डल जाएगा। लाइट पीछे एक ही है, एक वो ही परमात्मा को एक। हमने एक एक को एक कर जाना, दो कहे नहीं दो जग जिन नहीं पहचाना, एक पवन एक पानी एक ज्योत संसारा, एक ही खाक घड़े सब भांडे साजी साजन हारा। वो साजन घर के उसमें खुद ये लाइट जैसे सब में विराजमान है। जैसे बारही काष्ठई काटे अगर न काटे कोई, जैसे बढ़ई लकड़ी को काटता है लेकिन आग नहीं कटती। जैसे बारही काष्ठई काटे, बढ़ई लकड़ी को काटता है लेकिन आग को नहीं काट सकता। जैसे बारही काष्ठई काटे अगर न काटे कोई, सब घट अंदर तू ही व्यापक धरिए स्वरूपे सोई। सब घट घटेंगे, सब घट, ये जो तो आप देख रहे हो सब घट है। सब घट अंदर तू ही व्यापक, और सबका अपना अपना स्वरूप है, इसी को ही जानना है। आप पूजा करते हो, मूर्तियों में देखते हो, मंदिरों में देखते हो, मालूम नहीं कहाँ कहाँ जा रहे हो। अरे तुम्हारे भीतर छुपा हुआ है। और आप जाते हो, कोई जा रहा है गंगा में स्नान करने, वहाँ दुकान चलाता है, पाप ही पाप करता है, सोचता है गंगा में नहा के आएंगे। जब गंगा में टुबी मारता है, अंदर वाला देखता है 420, वहाँ काम कर रहे हो गड़बड़, और यहाँ टुबी मारते। क्या उसको मालूम नहीं है? गुरु नानक ने प्रत्यक्ष कह दिया है आखिरी पौड़ी जप साहब की, पवन गुरु पानी पिता माता धरत महर, दिवस दाई दुई दाई दाया खेले सकल जगत, चंगाइयाँ बुराइयाँ वाचे धर्म हजूर, करनी आपो आपनी के नेड़े के दूर। कौन परमात्मा? धर्म, चंगाइयाँ बुराइयाँ, वाचे, वाचे यानी देखे, धर्म यानी परमात्मा, वो तुम्हारा स्वरूप तुमको ही देख रहा है। तुम क्या कर रहे हो? गलत करके तुम सोचते हो कौन देख रहा है? अरे गलत करने के पहले ही देख रहा है। यही है, और तुम ढूंढते हो बाहर, तुम्हारे ही भीतर है। چنگائيان برائيان واچي ڌرم حضور اور ايسا نهين.